میری ءِ کروچ ٹک کپتا، میری ءِ کروچ ٹک کپتا، رنگ ءُ ریکی ءِ وہد گوستا، من زاناں کیچ ءُ مکران آمین۔ واجہ ما شمئے منتواراں۔ او ما درستاں چہ پیسر واجہ رفیق چاکر ءَ گوں دزبندی کہ آ بیت وتی مقالہ ءَ وتی پیپر ءَ پیش بکن۔ بلوچی مہری داستانانی گوں قصہاں ہم گونگی۔ واجہ رفیق۔ منی شرفمندیں دیوان، دیوان ءِ تہا نشتگیں منی مہروانیں استاد، منی بیل ءُ ہمبلاں، بلوچ راج ءِ باندات ءُ نودربراں اور منی گرانمولیں مات ءُ گہاراں، دروت ءُ سلام۔ درستاں چہ ساری ما بلوچی اکیڈمی ءِ منتواراں کہ آئی ءَ یک جوانیں بنگپے ءِ سرا اے دیوان ءَ ٹہینتہ۔ اور ہما بنگپ کہ منا دئیگ بوتہ، آ بنگپ بلوچی مہری داستانانی گوں قصہاں ہمگونگی ءِ بابت ءَ انت۔ اور من جہد کناں کہ منی پیپر چو کمو مزن انت، بلے ہما چیز کہ من گوشگی آں، من جہد کناں کہ آئی ءَ مگوشاں۔ اور اگاں کسانیں ردی چیزے بی، من امید کناں کہ شما مارا پہل کنے۔ بلوچی مہری داستانانی گوں قصہاں ہمگونگی۔ بنی آدم ءِ گوں قصہاں چہ سیادی ءِ بابت ءَ بازیں نبشتہ کار ءُ پولکاراں نبشتہ کرتگ۔ بازیں گوشیت کہ قصہ چہ بنی آدم ءِ دنیا ءِ سر ءَ پیداک بوگ ءُ جاہمنند بوگ ءَ چہ رند بندات بوتگ ءُ بنی آدم ءَ چہ شپانی مزنی ءُ دگہ دیہہ ءُ بلاہانی ترس ءَ وتی شپانی گوازینگ ءِ واستا وت قصہ گوشتگ ءُ دومی مردمانی سازتگیں قصہ گوش داشتگ انت۔ گیشتر دراج ءُ سارتیں شپاں لوگانی تہا زہگ ءُ زالبول مردیناں یکجاہ نشتگ ءُ قصہ گوش داشتگ ءُ وتی وہد تیلانک داتگ۔ بازیں مردمانی گوشگ ہمیش انت کہ قصہ 50,000 سال ساری بندات کنگ بوتگ ءُ بازیں لیکہ ءُ ہیال ہمیش انت کہ قصہ 5 لکھ سال ساری بندات بوتگ۔ بلوچی مہری داستان بوتگ کہ بادشاہ وتی رعیت ءَ توار پر جنت کہ ہرکس روچ ءِ ٹک دئیگ ءَ چہ ساری منی واڑی ءِ دپ ءَ بئیت ءُ پہ منی ماہیں جنک ءَ سانگ بلوٹیت، من آئی ءَ زامات کناں۔ اے قصہ ءُ شے مرید ءِ مہری داستان ءِ تہا یک جوانیں رنگے ءَ ہمگونگی گندگ بیت کہ مرید پہ ہانی ءِ باہینگ ءَ گوں میتگ ءِ آدگہ کماشاں کول کنت کہ ہرکس شمبے ءِ سہب ءَ منی لوگ ءِ دپ ءَ ساز بجنت ءُ مراد بلوٹیت، من آئی ءَ بکشایاں۔ اور بادشاہ سلامت ہم گوں وتی رعیت ءَ ہمے کول ءَ کنت۔ گڑا آ ہم تنیگ بیت ءُ پہ آپ ءِ ورگ ءَ ہانی ءِ لوگ ءَ کہ روت ءُ ہانی ءَ گندیت، آ ہانی ءِ سچکاری ءُ زانتکاری ءُ آئی ءِ ڈولداری ءِ عاشق جوڑ بیت ءُ ہانی ءَ پہ وتی کنگ ءَ پندلے سازیت۔ ہمے رنگ ءَ اے قصہ ءِ تہا بادشاہ ءِ چک دیم پہ کوہ ءَ روت ءُ پہ شکار ءِ واستا وہدے چہ کوہ ءُ اگاراں واتر بیت، گڑا بادشاہ ءِ چک تنیگ بیت ءُ یک میتگے ءَ روت ءُ میتگ ءِ پیرزالے گوں وتی جنک ءَ نشتگ ءُ وہدے پیریں زال بادشاہ ءِ زہگ ءَ گندیت، وتی جنک ءَ گوشیت کہ بادشاہ ءِ زہگ ءَ آپ بیار بدے، من زاناں کہ تنیگ انت۔ وہدے جنک آپاں کاریت، بادشاہ ءِ چک گوں اولی گندگ ءَ جنک ءِ عاشق جوڑ بیت ءُ جنک ءِ وتی کنگ ءَ پندل سازگ بندات کنت۔ بلوچی مہری داستانانی تہا سسی پنڈو ءِ داستان ہم باز نامدار انت کہ پنڈو ءَ وتی بادشاہی ءُ وتی جند ءِ دمگ ءِ مردم یل داتنت ءُ دیم پہ سندھ ءَ شت۔ پنڈو ءِ پت ہم میری ءِ واہند بیت ءُ وہدے پنڈو ءِ مات ءُ پت پنڈو ءَ پہ آروس ءَ گوشنت، گڑا پنڈو گوں بازیں پگر ءُ ہیالے ءَ رند گوشیت کہ من آروس گوں وتی دمگ ءِ جنکاں کناں۔ آئی ءِ پت آرا باز سرپد کنگ ءِ جہد کنت کہ تو میری بزاں کیچ ءِ واہند ئے، اگاں کجام ٹک ءُ دمگاں تو سانگ کنگ لوٹ ئے، ترا الم ءَ تئی رنگیں ازگاریں اور بادشاہی لوگے ءَ سانگ رسیت۔ پت ءُ کہول ءِ بازیں گوشگ ءَ ابید ہم پنڈو وتی ہیال ءَ بدل نہ کنت ءُ پت پہ وتی ہند ءُ دمگ ءِ سانگ نہ کنگ ءَ وتی پت ءَ وتی راہ ءَ کاریت۔ پنڈو پہ وتی درور ءِ شوہازگ ءَ در پہ در ءُ ہاک پہ سر بیت ءُ ہمک دمک ءُ ہمک جاگہاں گردان بیت ءُ آئی ءِ سر ماں سندھ ءَ کپیت ءُ گوں سسی ءَ دچار کپیت۔ ہمے مہری داستان ءِ رنگ ءَ واجہ شے رگام ءِ کتاب بادشاہ ہداوند وت ات ءِ تہا شاہدارا ءِ قصہ ءِ تہا ہمے رنگ ءَ یک قصہ یے ہمگونگی کنت ءُ ہمے رنگ ءَ کہ پنڈو پہ وتی درور ءِ شوہازگ ءَ دیم پہ سندھ ءَ روت، ہمے رنگ ءَ بادشاہ ءِ یکین ءُ دوستیں چک دارا ہم پہ وتی درور ءِ شوہازگ ءَ چہ وتی ہلک ءُ میتگاں چہ دور روگ بنا کنت۔ دارا ءِ پت کہ بادشاہے بیت و وتی چکا وہدے پہ سور و سانگا لاچار کنت کہ تو منی یکیں چک ئے، منی واہگ ہمیش انت کہ ترا وتی زندا آروس بدیاں، تاکہ منی پاد کبرا تچک بہ بنت۔ بادشاہ ءِ چک دارا وتی پتا ہچ کمار نہ کنت و آرا گوشیت کہ من وتی ہلک و میتگ ءِ جنکا گوں آروس نہ کناں۔ پت و مات گوشنت کہ ما ترا تئی رنگیں بادشاہی لوگے ءَ گوں آروس دیاں، گوں ہمے انچیں رنگیں جنکے ءَ کہ تئی ہر وڑا تئی درور بہ بیت۔ بادشاہ ءِ چک وتی مات و پتاں لاچار کنت کہ اگاں من آروس کناں، گڑا وتی درور ءَ وت شوہاز کناں۔ دارا بادشاہ ءِ یکیں چک بیت و آرا سک دوست بیت، پمیشکا مات و پت پہ وتی چک ءِ واہگ ءِ پدا وتی چکا پہ وتی دروریں جنکے ءِ شوہاز کنگ ءَ موکل دئینت کہ تو اگاں مئے ہند و دمگ ءَ مئے رنگیں بادشاہی لوگے ءَ آروس کنگ نہ لوٹ ئے، گڑا وتی رنگیں جنکے وت شوہاز بکن۔ پنو و دارا ءِ داستان یک رنگ و ہمگونگ انت کہ پنو ءِ سیادی چہ کیچ ءِ ہانوادہیں زرداریں ٹکے ءَ بیت و میری ءِ واہند بیت و دارا ءِ مات و پت ہم ازگار و بادشاہی لوگے ءَ چہ سیادی دارنت۔ پنو وتی دمگ کیچ ءَ یل دنت و دیم پہ سسی ءِ شہرا سندھ ءَ روت و وتی دمگ ءِ جنکاں دوست نہ کنت و دارا ءِ مات و پت وہدے آرا پہ سور و سانگ ءَ لاچار کناں، گڑا دارا ہم وتی میتگ و وتی رنگیں بادشاہی لوگے ءِ جنکاں گوں آروس کنگ ءَ ساڑی نہ بیت و آئی ءِ گڈسرا آئی ءِ پت لاچار بیت کہ وتی چکا موکل بدنت پہ وتی درور ءِ شوہازگ ءَ۔ پنو ءِ پت میری ءِ مستر و بادشاہی چکے و دارا ہم وتی مات و پتانی یکیں چک انت اور آ پہ آئی ءِ سور و آروس ءَ ہم سک شات و گل انت، بلے دارا گوں وتی میتگ و دیار ءِ جنکاں گوں آروس کنگ ءَ ہچ دلمانگ نہ بیت و دیم پہ دگہ یک دیارے ءَ لڈ و بار کنت و پہ وتی دروریں جنکے ءِ شوہازگ ءَ در کپیت و پنو ءِ مہر ءِ داستان ہم ہمے رنگ ءَ دیما روان کنت و آ میری ءِ کلات و کیچ ءِ ڈولداریں وشزیدیں ندارگاں یل کنت و دیم پہ سندھ ءَ روت و مزنیں وہدے ءَ رند گوں سسی ءَ دچار کپیت۔ مہری داستانانی تہا گیشتر جنک و بچک ءِ مہر ءِ بندات چہ اولی رند ءِ گند و گدارک ءَ بیت۔ چاکر وہدے ہانی ءَ اولی رندا آئی ءِ گدان ءَ گندیت، پہ آئی ءَ عاشق بیت و مرید ءِ دشتار ءَ ہمے رنگ ءَ۔ واجہ شیرگام ءِ کتاب ءِ تہا ہم ہمے رنگیں کسہ یے کہ بور سواریں یک ورنائے دیم پہ کوہ ءُ اگاراں پہ سیل و سواد ءَ در کپیت۔ وہدے تنیگ بیت و تنیگ بوگ ءَ چہ رند یک گدانے ءِ کشا داریت اور گوں گدان ءِ کشا دارگ ءَ جنکے در کیت و آئی ءَ بیا و بنند کنت و لوگ ءَ نندارینیت و گوں جنکے ءِ اولی دیدار ءَ آ جنک ءِ مہر ءِ شیدا بیت و آئی ءِ لوٹوک بیت انت۔ ہمے کسہ ءِ تہا شے مرید و ہانی ءِ مہری داستان ءِ جوانیں ندارگے گندگ بیت کہ وہدے گوں اولی گندگ ءَ چاکر ہانی ءِ عاشق بیت، ہمے رنگ ءَ اے بادشاہ ءِ بچک کہ اے کوہ ءُ اگاراں یک گدانے ءِ تہا نشتگیں جنک ءَ گندیت، آئی ءِ شیدائی جوڑ بیت و آئی ءَ وتی کنگ ءِ واستہ جہد بندات کنت۔ گیدی کسہانی تہا بلوچی مہری داستانانی جوانیں ہمگونگی گندگ بیت و گیشتریں کسہ کاراں چہ ہانی، شے مرید، سسی، پنو ءَ ابید مہری داستاناں چہ جوانیں رنگے ءَ اثر زرتگ و کسہ سرجم کرتگ انت۔ عاشق تبیں بچک کہ پہ سیل و سواد ءَ در کپتگ انت، وہدے آ تنیگ بنت، گڑا کوہ و اگاراں پہ گداناں آیانی سر کپیت و پہ آیانی آپ و تام کنگ ءَ ہما ہلک ءِ جنکے چہ کہ گدان ءَ در کیت و مہماناں آپ و تام کنت اور ہما آؤکیں مہماناں چہ الم یکے جنک ءِ دوستدار جوڑ بیت۔ گیشتر کسہ کہ نبشتہ کنگ بوتگ انت، آیانی بندات گوں ہمے رنگیں ندارگاں بنت۔ کسہانی بنداتی کارستانی تہا جنک الم گون بنت و جنک و بچکانی دیم پہ دیمی ءِ اولی گند و گدارک ہمے گدان و کوہانی نیام ءِ میتگاں بنت۔ 5 منٹ است۔ اگاں واجہ اے آر داد ءِ رد و بند داتگیں کتاب کسہ ہلاس نہ بنت ءِ تہا گزین بلوچ ءِ کسہ، گیدی کسہ ہم گوں سسی و پنو ءِ مہری داستان ءَ گوں ہمگونگ انت و ہمرنگ انت۔ اگاں سسی پنو ءِ مہری داستان و گزین بلوچ ءِ نبشتگیں کسہ دیم پہ دیم کنگ بہ بنت، گڑا چو مہری ایدگہ داستان و کسہانی رنگ ءَ اے دوئیں بندات و ہمگونگ و ہمرنگ انت، چوش کہ اے کسہ ءِ بندات گوں اے لبزاں کنگ بوتگ کہ سسی و پنو ءِ مہری داستان ءِ ہمگونگ انت۔ پنو ءِ پت میر عالی ہوت کہ کیچ ءِ سردار بیت و میری ءِ کلات ءِ مستر بیت، آ پہ وتی وشرنگ و وشکد و بالادیں بچک پنو ءِ وشرنگی ءَ ناز کنت و پہ آئی مٹ و درور ءِ شوہازگ ءَ میتگ پہ میتگ و جاگہ پہ جاگہ بیت، بلے آرا پنو ءِ مٹ و درور تیوگیں ہند و دمگاں دست نہ کپیت۔ گڈسرا پنو ءَ سندھ ءَ سسی ءِ حال سر بیت و آ دیم پہ سندھ ءَ پنو ءِ شوہازگ ءَ رہادگ بیت۔ سسی پنو، شیرین پرہاد، شے مرید ہانی، بیبگر گراناز، مست توکلی و سمو ءُ بلوچی ایدگہ مہری داستان اگاں گوں جوانی ءِ سرا چارگ و وانگ بہ بنت و گوں گیدی کسہاں دیم پہ دیم کنگ بہ بنت، اے گپ جوانی ءِ سرا سہرا بیت کہ مہری داستانانی بندات گوں کسہانی بندات ءِ جوانیں رنگے ءَ ہم گونگی کن انت۔ ہمک کسہ جنوک ءَ کہ کسہ گوشگ ءِ جہد کرتگ، آ وڑے نہ وڑے ءَ چہ بلوچی مہری داستاناں چہ اثرمند بوتگ و آئی ءَ وتی کسہ ءِ بندات انچیں رنگے ءَ کرتگ کہ آ الم چہ مہری داستاناں شریں رنگے ءَ دیم کنگ بوتگ انت۔ آ جوانیں رنگے ءَ گوں کسہاں ہمگونگی کن انت اور کیچ ءِ پنو گوں سندھ ءِ سسی ءِ مہری داستان بہ بیت کہ بیبگر و گراناز ءَ در بیاتاں کہ شے مرید و ہانی ءِ گیدی کسہانی تہا مہر ءِ گپ و ہبر بوتگ۔ آ کسہ بندات گوں مہری داستاناں شریں رنگے ءَ ہمگونگی کن انت۔